او جیڑھی جیڑھی قوم دے آئے ٻیٹھے وے، میݙے آقا و مولا سخی حسین نانے دے روضے تے کھڑ تے آپ آہدے کھڑن، میکوں موکل ݙیو، میݙا نانا سئیں، کربل میں جھوک لݙائی وینداں۔ ہتھ چاؤ چا، ہتھ چا کے پڑھو، اللہ تہاݙے بخت بلند کرے۔ کربل میں جھوک لݙائی وینداں، میکوں موکل ݙیو، میݙا نانا سئیں، کربل میں جھوک لݙائی وینداں، تہاݙے دین کیتے، آذان کیتے، تہاݙے دین کیتے، آذان کیتے۔ میں ناں گھندا پیاں، اگر پتھر دل ہوسے تاں ہوندی مرضی، اگر حسین دا نوکر ہوسے تاں ول سبحان اللہ آپے آکھسے۔ جملہ سݨو، تہاݙے دین کیتے، آذان کیتے، اکبر کوں گھوٹ بݨائی وینداں۔ تہاݙے دین کیتے، آذان کیتے، اکبر کوں گھوٹ بݨائی وینداں، تہاݙے دین کیتے، آذان کیتے، اکبر کوں گھوٹ بݨائی وینداں۔ کیتی پاک حسین تیاری، کیتی پاک حسین تیاری، کیتی پاک حسین تیاری۔ اکھیاں وچ نیر ہن جاری، اکھیاں وچ نیر ہن جاری۔ کیتی پاک حسین تیاری، اکھیاں وچ نیر ہن جاری۔ نانے کوں عرض گزاری۔ کیا آکھے؟ میݙے مرشد نانے دے روضے تے کیا آکھے؟ ہک نانا سئیں تہاݙے دین کیتے، ہک نانا سئیں تہاݙے روضے تے، صغریٰ بیمار ٹکائی وینداں۔ آکھو چا سبحان اللہ، اوئے آکھو چا سبحان اللہ۔ تہاݙے روضے تے صغریٰ بیمار ٹکائی وینداں، تہاݙے دین کیتے، آذان کیتے، اکبر کوں گھوٹ بݨائی وینداں، اکبر کوں گھوٹ بݨائی وینداں۔ تہاݙی آل دے سارے لالے، تہاݙی آل دے سارے لالے، معصوم وی میرے نالے۔ تہاݙی آل دے سارے لالے، معصوم وی میرے نالے۔ اماں زہرا پاک دے ٻالے، تہاݙے دین کیتے، ناموس کیتے، تہاݙے دین کیتے، ناموس کیتے، اصغر کوں تھاٻے چئی وینداں۔ تہاݙے دین کیتے۔ میݙے پیر نے او 6 مہینیاں دا قاری، آکھو قرآن واسطے ݙے ݙتے، دین واسطے ݙے ݙتے۔ توں سبحان اللہ نہیں وی آہدا یار۔ تہاݙے موس کیتے، تہاݙے دین کیتے، ناموس کیتے، اصغر کوں تھاٻے چئی وینداں۔ او جݙاں دین ایمان تے وقت آیا، ایمان حسین، حسین کیتے۔ او جݙاں دین ایمان تے او وقت آیا، ایمان حسین، حسین کیتے۔ سئیں قدم ݙتے وچ کربل دے میدان، حسین، حسین کیتے۔ علی اصغر پاک کوں لڳے ارمان حسین، حسین کیتے۔ ہݨ ٻولیں، او جݙاں قمری سانگ تے پیر چڑھے، قرآن حسین، حسین کیتے۔ او جݙاں قمری سانگ تے پیر چڑھے، قرآن حسین، حسین کیتے۔ او نہ کہیں دی سݨ، او قرآن کوں پڑھ، تفسیر او ساری یاد آؤسے۔ پتھریلی ریت تے سیداں نے کیویں رات گزارے یاد آؤسے۔ او رت 40 سال جو او رنا ہا، او رنا ہا سجاد مہاری یاد آؤسی۔ او جݙاں عامر تیں یاسین پڑھی، کربل دا قاری یاد آؤسی۔ او جݙاں عامر تیں یاسین پڑھی، کربل دا قاری یاد آؤسی۔ حمد و صلوٰۃ دے بعد میݙے ویر دا حکم ہے جو روانگی دے ݙو جملے پڑھو۔ میں روانگی دے ݙو جملے سݨاواں۔ قبلہ استاد محترم قاری محمد علی صاحب، آپ کوں سبق سݨیندا پیاں۔ مہر عارف حسین، مہر ظفر صاحب، جملہ احباب، مولا حسین دے نوکرو، سخی حسین دے ناں تے ٹھرݨ والے، میݙے مرشد مولا حسین فرمائے، غازی، جی میݙا آقا۔ غازی، جی میݙا آقا۔ فرمائے، ناں لکھ۔ غازی عباس عرض کریندن، قبلہ، کیندا کیندا ناں لکھاں؟ توجہ کرائے مہر صاحب۔ مولا غازی عباس عرض کریندن، سردارا، کیندا کیندا ناں لکھاں؟ کیندا ناں لکھاں؟ آپ فرمائے، ناں لکھ۔ غازی عباس نے رجسٹر چاتے، قلم چاتی ہے۔ میݙے مرشد فرمائے، لکھ زینب تے کلثوم رقیہ۔ او لکھ زینب تے کلثوم رقیہ تے نئیں ناں لکھݨا صغریٰ دا۔ او لکھ زینب تے کلثوم رقیہ تے نئیں ناں لکھݨا صغریٰ دا۔ لکھ فاطمہ کبریٰ تے معصوم سکینہ، نالے لکھ چا ناں لیلیٰ دا۔ لکھ چا ناں اصغر دی امڑی دا، نالے لکھ چا ناں فروہ دا۔ ہک فضہ نام ضرور لکھیں، اے پردہ عون دی ماں دا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہک فضہ نام ضرور لکھیں، اے پردہ اوندی ماء دا۔ غازی عباس نے ناں لکھن، بی بی صغریٰ پاک دا ناں نہیں لکھا۔ بی بی صغریٰ پاک اکبر پاک دی پاک بھیݨ، اصغر پاک دی بھیݨ، اکبر پاک دے حصے دی بھیݨ، محمد علی اکبر دے کݨے دی بھیݨ، میݙی سیݨ سامان دی ڳنڈھڑی ٻدھی ٻیٹھی ہے، سہیلیاں کوں کٹھا کیتی ٻیٹھی ہے۔ اݙوں میݙے مرشد فرمایا، غازی، ونڄ میݙی دھی کوں روک آ، تساں نال نہیں ونڄݨا، تساں اتھائیں رہوݨے۔ غازی عباس رو کے آہدن، سردارا، میں نوکرانی دا پتر ہاں، میں نوکرانی دا پتر ہاں، او جنت دی ملکہ بی بی ہے، میݙی اتنی جرات نہیں جو میں بی بی کوں روکاں۔ عرض کریندن، قبلہ، میں کیویں روکاں؟ جݙݨ میں ناں لکھیندا پیا ہامی، میں رجسٹر چا کے نالوں جو لنگھاں، بی بی سہیلیاں کوں کٹھا کیتی ٻیٹھی ہئی، سامان دی ڳنڈھڑی ٻدھی ٻیٹھی ہئی، تے میݙی سیݨ آہدی ٻیٹھی ہئی، اڑی میݙیاں بھیݨیں، دعا منگو، ساݙا قافلہ خیر نال پڄے۔ اڑی دعا منگو، ساݙا قافلہ خیر نال پڄے، ساݙا قافلہ خیر نال پڄے۔ ہݨ بھیݨیں دا درد رکھݨ والا میݙے نال ٻولیسے، او بھیݨیں دی قدر کرݨ والا میݙے نال ضرور ٻولیسے، او بھیݨیں کوں عیداں ݙیوݨ والا، او بھیݨیں دی زمین ݙیوݨ والا، او بھیݨیں دی عزت کرݨ والا ضرور ٻولیسے۔ میݙی سیݨ آہدی ٻیٹھی ہے، اڑی بیبیاں، جݙݨ میݙا اکبر گھوٹ بݨسے، تہاکوں تحفے وچ چادراں پویساں، اڑی تہاکوں تحفے وچ انگوٹھیاں ݙیساں، اڑی تہاکوں سوٹ گھن ݙیساں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بی بی صغریٰ پاک سامان دی ڳنڈھڑی چا تے میݙی سیݨ ٹردی آندی ہے۔ بی بی زینب پاک محمل تے تشریف فرما ہن۔ میݙی سیݨ کچاوے وچ ٻیٹھی ہے، میݙی سیݨ اٹھ تے ٻیٹھی ہے۔ بی بی صغریٰ پاک اماں زینب دے کٹھے آ کے ٻہہ ڳئی ہے، اماں زینب دے کٹھے آ کے ٻہہ ڳئی ہے۔ میݙے مرشد فرمائے، غازی، جی میݙا آقا، ونڄ میݙی دھی کوں اٹھ توں لہا۔ ہݨ غازی دی وفا، غازی دی وفا تے ٻلائے۔ غازی عباس عرض کریندن، مرشدا، لجپالا، میݙا سردارا، میں بی بی کوں کیویں لہاواں؟ اے اکبر دی بھیݨ ہے، اکبر کوں آکھو اپݨی بھیݨ کوں آپ لہاوے، اپݨی بھیݨ کوں آپ لہاوے۔ علی اکبر پاک بی بی صغریٰ پاک دے قریب ہن، آپ روندے کھڑن۔ میݙی سیݨ صغریٰ پاک فرمائے، میݙے نانے محمد دی صورت والا گھوٹ آ، روندا کیوں کھڑیں؟ میݙی بھیݨ تلے لہہ آ۔ میݙی سیݨ آہدی، اکبر آ، لہہ آندی آں۔ اڄ میݙے نال ہک وعدہ تاں کیتی ونڄ، جݙݨ توں گھوٹ بݨیں، میکوں کانڈھا تاں ݙیویں چا۔ میݙا ویروݨا، میݙے نانے دی صورت والا گھوٹ آ، نانے محمد دی صورت والا گھوٹ آ، جݙݨ توں گھوٹ بݨیں، میکوں کانڈھا تاں ݙیویں چا۔ او سال دے بعد جو عید آندی پئی، بھیݨیں تانگھ تنگیندیاں، میاں قسمت والے بھیݨیاں کوں آ ویرݨ عیداں ݙیندن۔ او جنہاں بھیݨیں دے مر ویر ویندن، ڄل پچھدے ہیں انہاں بھیݨیں توں، او کیویں عید کریندیاں۔ ہک شعر میݙے کٹھے پڑھو، تہاݙے دل دیاں پپوں ٹھر پوسن۔ پیر حسین نے دین اسلام بچایا ہے، کلمہ نبی دا تھاں اپڑایا ہے۔ پیر حسین نے دین اسلام بچایا۔ اوئے، او دین تے تیݙی میݙی محنت نہیں، آقا حسین دی محنت ہے۔ حسین نے دین اسلام بچایا ہے، کلمہ نبی دا تھاں تھاں تے اپڑایا ہے۔ آکھو چا سبحان اللہ۔ نبی دا تھاں تھاں تے اپڑایا ہے۔ ایندا ݙاݙا سئیں عمران، ایندا ݙاݙا سئیں عمران، ایندا نانا عین قرآن۔ ہتھ چاوو، دل منی تاں ہتھ چا چا۔ عین قرآن۔ اڄ 8 محرم ہے، 8 محرم دا ݙینہہ ہے، ولا ولدے سال تک اے جملہ تیکوں یاد رہسے۔ پیر علی تے زہرا سیݨ بچایا ہے۔ پیر علی تے زہرا سیݨ بچایا ہے۔ کلمہ نبی دا تھاں تھاں تے اپڑایا ہے۔ پیر علی تے زہرا سیݨ بچایا ہے۔ کلمہ نبی دا تھاں تھاں تے اپڑایا ہے۔ اللہ اکبر۔ زندگی رہ ڳئی، میں روانگی ولا پڑھساں۔ 5-7 منٹ امام قاسم دا ذکر سݨو تے ول آپاں دعا منگدے ہیں۔ امام قاسم دا ذکر سݨو۔ کربلا دی دھرتی ہے، 10 محرم دی رات ہے، 10 محرم دی رات ہے۔ مولا حسین ہک خیمے وچ ڳئن، خیمے دے پلو پکڑی کھڑن۔ ہک بی بی ہے جیڑھی اپݨے پتر کوں زمین تے سمائی ٻیٹھی ہے، او ریت تے سمائی ٻیٹھی ہے۔ او پتر وی او ہے جئیں کݙہیں ہتھاں دے نال گراں کائنا بھنا۔ امیر قاسم، امام حسن پاک دی نشانی، میݙا پیر امام قاسم دی اماں اپݨے لال کوں تتی ریت تے سمائی ٻیٹھی ہے، تے میݙی سیݨ آہدی ٻیٹھی ہے، او میݙا قاسم آ، کل تے نانے محمد دے دین دی قربانی ݙیوݨی ہے۔ میݙا پترا، کل تے قرآن دے ناں تے قربانی ݙیوݨی ہے۔ میݙا پیر حسین آپ خیمے دے ٻاہروں سݨدے کھڑن۔ میݙی سیݨ آہدی ٻیٹھی ہے، او میݙا قاسم، جݙݨ دا تیݙا ابا امام حسن اللہ کوں پیارا تھئے، تیݙے چاچے حسین میکوں بھابھی کائنی سݙا۔ تیݙے چاچے حسین میکوں کݙہیں بھابھی نہیں سݙا۔ غازی عباس وی اماں سݙیندے، تیݙا چاچا حسین وی اماں سݙیندے۔ میݙی سیݨ فرمیندی ٻیٹھی ہے، او میݙا قاسم آ، اکبر بعد اچ ونڄے، اچ ونڄے، تیݙی لاش پہلے آوے۔ اکبر بعد اچ ونڄے، اکبر پڳ بعد اچ ٻدھے، تیݙی لاش پہلے آوے۔ قبلہ، امیر قاسم، امام حسن پاک دی صورت، امام حسن پاک دی نشانی۔ اللہ اکبر۔ جیکوں بھیݨیں گراں بھن بھن کے کھواوے نا، جیکوں بوئیاں گراں بھن بھن کے کھواوے نا، اماں گراں بھن بھن کے کھواوے ہا۔ او میرا سردارا، ایݙا سوہݨا لال تے زمین تے ستا پئے۔ میݙی سیݨ فرمائے، قاسم، اکبر بعد اچ ونڄے، تیݙی لاش پہلے آوے۔ میݙا مرشد حسین خیمے دے ٻاہروں آپ سݨدے ہی کھڑن تے روندے ہی کھڑن۔ امام قاسم عرض کریندن، اماں، اماں ݙیکھ گھنی، میں ایہو جئی قربانی ݙیساں، میں ایہو جئی قربانی ݙیساں، ساریاں ماواں پتراں کوں چمسن، ساریاں ماواں پتراں دے چہرے چمسن، پتراں دے رخسار چمسن۔ اماں، توں میݙا چہرہ چمݨ لڳسیں، میݙی صورت نظر نہ آسے۔ امام قاسم، امیر قاسم اماں کوں عرض کریندے ٻیٹھن، قبلہ قاری صاحب، میں حضور امام قاسم عرض کریندن، کل فجر ویلے ہر لفظ تے نیزہ تے پئے ویسی اماں مُل۔ نوی ٻول سڳدا، نوی ٻول سڳدا۔ کل فجر ویلے ہر لفظ تے نیزہ تے پئے ویسی اماں مُل۔ حق کھیر دا بخشیں اوں ویلے، جݙاں ریت ونڄاں رت رلے۔ حق کھیر دا بخشیں اوں ویلے، جݙاں ریت ونڄاں رت رلے۔ امیر قاسم آہدے ٻیٹھن، او میکوں ݙاݙی آن کے داد ݙیسی، ویسی صبر دا چرچا ہولے۔ اکھ نہ چکائے، او میݙی لاش کوں چاچا ایں چݨسی، او جیویں مالی چݨدا پھل۔ اللہ اکبر۔ اماں، ساریاں ماواں پتراں دے چہرے چمسن، پتراں کوں پیار ݙیسن۔ اماں، میݙا چاچا میݙی لاش دی ڳنڈھڑی ٻدھ کے آسے، میݙی لاش دی ڳنڈھڑی ٻدھ کے آسے، میݙی لاش دی ڳنڈھڑی ٻدھ کے آسے۔ جملہ آخری سݨو، جملہ آخری سݨو۔ امام قاسم فجر کوں تیاری کیتی ہے۔ امام قاسم تیاری کر تے آپ روانے تھین۔ اللہ اکبر۔ ظالماں نے بڑے ظلم کیتن، ظالماں نے بڑے ظلم کیتن۔ آکھو سارے شہیداں دے سر، سارے شہیداں دے سر تلواراں دے نال لہائے نے۔ اے ہکو لجپال اے، اے شہزادہ قاسم ہے۔ آکھو جیندا سر مبارک، او سر مبارک گھوڑے دے سنباں دے نال گردن کنوں الڳ تے، او جسم کنوں الڳ تھئے۔ میݙے پیر نے جݙݨ اپݨے شہزادے بھتریجے دی ڳنڈھڑی ٻدھی ہے، کوئی ٹکڑا کتھائیں تے کوئی کتھائیں، ڳنڈھڑی ٻدھ کے چاتی آندن۔ اݙوں بی بی اماں، قاسم دی اماں آہدی ٻیٹھی ہے، حالی میݙا قاسم نہیں آیا، میݙا قاسم نہیں آیا۔ او ڳل کرݨ لڳا، اوں قاسم دی جیں خون دی میندھی لئی اے، او جیندی لاش انوکھے رنگ دے وچ شاہ ریت گرم توں چئی اے۔ او ماں پچھدی ہئی، میݙا قاسم نہیں آیا۔ شاہ ڳنڈھڑی کھول ݙکھائی اے۔ ماں پچھدی ہئی، او میݙا قاسم نہیں آیا۔ شاہ ڳنڈھڑی کھول ݙکھائی اے۔ ماں چمݨ لڳی منہ قاسم دا، تصویر نظر نہ آئی اے۔ میݙا قاسم نہیں آیا۔ اماں آہدی ٻیٹھی ہے، میݙا قاسم نہیں آیا۔ میݙے پیر سخی حسین ایویں ڳنڈھڑی سامݨے رکھی ہے۔ بی بی نے ڳنڈھ کھولی ہے، پتر دا منہ جو چمݨ لڳی ہے، تصویر نظر نہیں آئی، چہرہ نظر نہیں آیا۔ اے دین تے محنت تاں انہاں دی ہے۔ اے دین تے محنت، او تیکوں میکوں مفت جو مل ڳئے۔ اگر 1000 روپیہ دین واسطے ݙے ݙیویں، 100 بندے کوں سݨیندیں، اڄ میں فلاݨے مدرسے یا دین واسطے ݙتے، او میݙے پیر آکھو قاسم دے ٹکڑے چݨن، میݙے پیر نے قاسم دے ٹکڑے چݨن۔ 18 سال دا اکبر ݙتے، فرمائے اے تاں ہک اکبر ہے، اگر 1000 اکبر ہووے ہا، قرآن دے ناں دی ویل بݨا چھوڑاں ہا۔ اے تاں ہک اکبر ہے، اگر 1000 اکبر ہووے ہا، قرآن دے ناں دی ویل بݨا چھوڑاں ہا۔ اللہ تعالیٰ میݙے چند جملے قبول فرمائے۔